Zombie apocalypse. السلام عليكم ورحمة الله. إذا في التمرين السادس عندنا واحد التريونغل A B C وعندنا واحد لو بوان E tel que AE est égal à B plus 1 tiers من AC montre que les deux vecteurs AC et BE sont collinéaires. Alors خاصنا نلقاو واحد العلاقة كتربط ما بين AC و BE، يعني إما نلقاو BE كيتكتب بدلالة AC أو AC كتكتب بدلالة BE، يعني أن AC كتساوي واحد العدد مضروب BE أو BE كيساوي واحد العدد مضروب في AC. هذه العلاقة الوحيدة اللي عندنا في المعطيات. إذا هنا ما كنحتاجش نرسمو الشكل، فعندنا العلاقة AE égale AB plus 1 sur 3 AC. في هذه الحالة حنا بغينا علاقة تكون ما بين BE و AC، ألوغ خاصنا ندخلو هنايا BE، خاصنا ندخل B. إذا في هذه الحالة تولي عندي AB plus BE كتساوي AB plus 1 sur 3 من AC. هنا عندي AB في هذه الجهة وعندي AB في هذه الجهة، نقدر نختزل بهم. ألوغ غتولي عندي BE إيكال 1 sur 3 من AC. هذا بالنسبة للسؤال الأول. BE هي 1 على 3 من AC. Alors les deux vecteurs BE et AC sont collinéaires. Alors BE et AC sont collinéaires. ديما باش نبين ان واحد الفيكتور مع فيكتور اخر سون كولينيير، يعني نبين ان متجهتان مستقيميتان، كيخصني نلقى هذا الفيكتور هذا كيساوي عدد مضروب في الفيكتور الاخر. هذا هما اللي كيعنيو بها بان هاد لي دو فيكتور سون كولينيير. الوغ خاصني نلقى يا اما هذا يكون ميلتيبل ديال هذا او AC تكون ميلتيبل ديال BE. في هذه الحاله les deux vecteurs sont collinéaires. Alors on devait le sujet الثاني montrer que CE est égal à B moins 2 tiers AC. CE كتساوي AB moins 2 tiers AC. Alors دائما عندنا هذه العلاقة هذه نبداو بها. On a AE égale AB plus 1 tiers من AC. وندخل عليها C تولي عندي AC بليس CE. علاقة شارل دخلت C في علاقة شارل في AE كتساوي AB بليس 1 sur 3 من AC. Donc CE égale AB plus 1 tiers من AC moins AC. إذا AB خليت هادو في بلايصهم وجبت هذا حولتو للجهة الأخرى بليس 1 sur 3 من AC moins AC. AC هنا هي 3 sur 3. ألوغ 1 sur 3 moins 3 sur 3 تعطيني moins 2 sur 3. إلا عملت AC هنايا غتعطيني هنا 1 على 3 ناقص 1 AC. إلا عملتي AC هنا عامل مشترك 1 على 3 ناقص 1، وهذه تعطيني أن CE كتساوي moins 2 sur 3 AB moins 2 sur 3 من AC. هذه هي CE. العلاقة اللي يطلبوا منا نبينو هي هذه. هذه من هذه العلاقة بينا أن BE مع AC سون كولينيير. هنا طلبوا منا نبينو هذيك العلاقة بيناها. Deuxième question 3. Question 3 عندنا AF est égal 3 sur 2 AB. Donc la troisième on a AF égale 3 sur 2 من AB. مزيان. السؤال هو
هنايا A exprimer EF exprimer le vecteur EF en fonction de AB et AC. يعني هاد الفيكتور EF غنكتبوه بدلالات AB و AC. إذا أنا ما عنديش العلاقة اللي فيها EF، غنشوف العلاقة اللي فيها F وندخل E. إذا عندنا AF تساوي 3 على 2 من AB، أو العلاقة اللي فيها E ندخل فيها F. إذا ضروري حنا خاصنا نخرجوا ال EF. إذا بالنسبة عندي AF ندخل عليها ندخل عليها E. إذا تولي عندي AE بليس EF égale 3 sur 2 من AB. وحنا باغيين لو فيكتور EF، الوغ هادي نحولها لجهة أخرى. EF égale 3 sur 2 من المتجهة AB moins AE. و AE عندنا في المعطيات AE هي AB. علاش غادي نعوضو AE؟ لأنه هما طلبوا منا لو فيكتور EF هو هذا، ولكن هما طلبوا لينا هذا الفيكتور هذا نكتبوه بدلالات AB و AC. إذا AB هنا ما عنديش مشكل، ولكن هنا ما خاصش يكون عندي AE، خاص يكون هنا غير بدلالات AB و AC. إذا AE حتى هي خاصني نحولها بدير دلالات AB و AC. إذا AE نعوضها بهادو. إذا تولي عندي هنايا 3 sur 2 AB moins AB moins 1 sur 3 من AC. حيت عندنا AE مسبوقة بناقص، إذا AE عوضناها وضربنا كلشي في ناقص. إذا هنا عندي 3 sur 2 من AB، وهنا عندي moins AB اللي هي 2 sur 2. حيت واحد هو 2 sur 2، إذا إلا عوضتيها ولا وحدتي مقام هنايا غتعطيك 3 sur 2 moins 2 sur 2 غتعطيك هي 1 sur 2. 1 sur 2 من AB moins 1 sur 3 من AC. هنا إلا عملتي AB غتعطيك 3 sur 2 moins 1. 3 sur 2 moins 1 هي 1 sur 2. هذا بالنسبة للفيكتور EF. هذا بالنسبة لA. عندنا 3. دابا ندوزو ل B. في B طلبوا منا montrer que les points E, F et C sont alignés. E, F حنا دابا ديجا درنا هذا السؤال هذا ديجا غنستنتجو منه السؤال الثاني. إذا E F عندي E F ونقارنها مع عندي E F نقارنها سواء مع E C سواء مع F C. عندي E F نقارنها سواء مع E C سواء مع F C اللي عندي في التمارين. إذا حنا دائما باش نبينو أن لي بوان سون أليني، باش نبينو أن 3 بوان سون أليني A B C، خاصني نكتب يا إما A B بدلالات C A، أو A B بدلالات تكون بدلالات C A، أو تكون بدلالات B C. يعني كيعني أن هاد لي 3 بوان سون أليني. كيفاش خاصنا نبينو أن لو فيكتور سون كولينيير وبيناتهم نقطة مشتركة، هكذا باش كنبين ان النقاط مستقيميه. اذا في هذا الحال حنا ديجا حسبنا او اف. هي عندنا او اف نقطروها. او اف هي هذه او اف، يعني مادام طلبوها منا يعني غنخدموا بها. هذه هي او اف. او اف شنو بقات لنا سي. الوغ خاصني نقارن هذيك او اف نقارنها مع يا اما او سي يا اما اف سي اللي عندي في التمرين. بالنسبة لهنا هادي شنو؟ هادي سي او. ديجا عاطينا سي او. الوغ نقارنو هاديك او اف مع هاد سي او. إلا خدينا او اف وعملنا بواحد على جوج. الوغ عندنا on a EF égale 1 sur 2 AB moins 1 sur 3 AC. Alors نعملو بواحد على جوج غتعطيني عاملية AB moins 2 sur 3 AC. عملت بواحد على جوج خرجت لي AB ناقص جوج على 3 AC. AB ناقص جوج على 3 AC، وهاد AB ناقص جوج على 3 AC هي سي او. باش عرفناها
حنا عارفين بلي او اف و سي او غتكون بيناتهم شي علاقه، يعني عدد نضربو في سي او يعطيني او اف، او عدد نضربو في او اف يعطيني سي او. اذا في هذه الحاله عندي هنايا ا بي المعامل ديالها هو واحد، الوغ خاصني نرد المعامل حتى هنايا نردو واحد. باش غادي نردو واحد غنعمل بالمعامل اللي عندي اللي كانت عندي 5 نعمل ب5، كانت عندي 1 على 2 نعمل ب1 على 2، اللي عندي هنايا نعمل به باش نرجع للمعامل واحد. الوغ عملنا ب1 على 2 غادي ا بي ناقص جوج على 3 اصل، وبالتالي فغادي تبان ليا راه هي السي او. اذا غادي نعوضها بالسي او غتعطيني 1 على 2 من المتجهه سي او. اذا بينا بلي او اف تيكال 1 sur 2 من سي او. وهاد العباره هذه راه كتعني بان لي دو فيكتور او اف اس او سون كولينيير، لكن ماشي هذا هو الجواب ديال السؤال. اكثر من هكذا، بما ان نقطه مشتركه ما بين هاد لي فيكتور، الوغ غتكون عندنا هاد لي بوين اللي كيمثلوا لي هاد لي دو فيكتور، هاد لي بوين اللي كاينين هنا كاملين اللي هما ثلاثه، هما غير ثلاثه. هاد لي بوين هادو سون اليني، امتى كيكونوا اليني؟ اذا كان قلنا لي دو فيكتور سون كولينيير وعندنا واحد النقطه مشتركه ما بين المتجهتين. اذا بالنسبه لهنا دو لي بوين او اف et C sont alignés. Les points E, F, C sont alignés. كملنا تبين رقم 6. Don't you lose sight